جی دوستو، السلام علیکم۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پیو اختر عبرت دے ناں تے۔ اساں تساں دوستاں دے بے حد مشکور ہیسے، غیر ملک دبئی سعودی ٻہہ کے ساݙے پروگرام ݙیہدو، ساݙیاں ویڈیو ݙیہدو، ساݙے چینل کوں سبسکرائب کریندو۔ کمال مہربانی، تہاݙیاں محبتاں ہن۔ اڄ دا پروگرام، اڄ دا کٹھ، ایویں تساں دوستاں نال ضرور اساں شیئر کریسوں کجھ نہ کجھ، تو اساں کوں سݨویسوں۔ ساݙے نال ایں ٹائم سنگر خالد حسین، خالد بغلانی موجود ہن تے ٻہوں پیاری آواز دے مالک ہن۔ تساں سݨسو، انشاءاللہ تہاکوں پسند آوسی۔ تے جنہیں دوستیں ساݙا یوٹیوب چینل اختر عبرت اڄاں تک سبسکرائب کائنی کیتا، او سبسکرائب کریسو، نال گھنٹی دا بٹن دبیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تساں دوستاں تک پہنچدی رہے۔ دوستو، اے اساں وسیب پروگرام، وسیب دیاں ریتاں، رواج، کلچر کوں کٹھا کر کے شاعر حضرات، گلوکار حضرات، فنی خاکے، ڈرامے تساں دوستاں دی محبت دے وچ پیش کریندے ہیں۔ صرف اساں اپݨے کلچر کوں محفوظ کرݨ واسطے اساں اے سمجھدے ہیں کہ ساݙے آوݨ والے نوجوانیں کوں اپݨا کلچر اور اپݨی بزرگی اور اپݨے بزرگیں دی زندگی دی ہک یاد دہانی ݙیواوݨ واسطے۔ تے ایں ٹائم اساں پروگرام شروع کریندے پیوں۔ پروگرام شروع توں پہلے اساں تعارف کرویسوں۔ اڄ دے جیڑھے ساݙے معزز مہمان ہن، اپݨا قیمتی ٹائم گھنن۔ یوٹیوب چینل دے مالک اختر حسین عبرت، او وی ساݙے نال موجود ٻیٹھن تھئے۔ سرائیکی سنگر خالد خان بغلانی اور شبیر طاہر سرائیکی شاعر، اللہ تعالیٰ انہیں کوں سلامت رکھے۔ بشیر لغاری فورٹ منرو توں تشریف گھنن، اللہ تعالیٰ انہیں کوں وی ڈھیر ڈھیر خوش رکھے۔ اور ہݨ توں زیادہ ٹائم نہیں سڳیندے، اساں پروگرام شروع کریندے ہیں۔ خالد بھرا کنے کجھ نہ کجھ سݨدے ہیں اور تساں اپݨے سوہݨے کمنٹ کریسو۔ جی خالد بھرا۔ شور تھیسی۔ کوئی بسم اللہ۔ چنڳا آئٹم دبیا۔ اے وی ٹھیک ہے۔ بسم اللہ سئیں، بسم اللہ۔ بشیر بلف بند کیتا۔ واہ واہ، ہک دفعہ آکھو چا، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ قابل غور گیت۔ بسم اللہ۔ بالکل نواں، بھل چک دی معذرت۔ جیوو۔ تیݙا مٹ ڳئے دل توں ناں، وے توں ساݙے لائق نیویں۔ تیݙا مٹ ڳئے دل توں ناں، وے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، واہ، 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 واہ۔ ساݙے لائق نیویں۔ تیݙا مٹ ڳئے دل توں ناں، تے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ واہ واہ، بہت خوب۔ سلامت رہو۔ ڳلی ڳلی تیݙے تاں یاراں نے ڈھولݨا، تیݙے ناں دے ملدے پئے طعنے ڈھولݨا۔ واہ، واہ۔ ڳلی ڳلی تیݙے تاں یاراں نے ڈھولݨا، تیݙے ناں دے ملدے پئے طعنے ڈھولݨا۔ تیکوں چھوڑ ݙتا ہے تاں، تے توں ساݙے لائق نیویں۔ تیکوں چھوڑ ݙتا ہے تاں، تے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ ڳلی اتے ڳلی رکھ چمدا ہاویں، ٻانہہ میݙی تے آ سمدا ہاویں۔ واہ، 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 واہ۔ ڳلی اتے ڳلی رکھ چمدا ہاویں، ٻانہہ میݙی تے آ سمدا ہاویں۔ تیکوں بھل ڳئی سمݨ آلی ٻانہہ۔ واہ، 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 واہ۔ تیکوں بھل ڳئی سمݨ آلی ٻانہہ، تے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ جیوو۔ قول وفا دے آپ بھلینی، یاریاں ونڄ تے غیریں لینی۔ واہ، واہ، خالد، جیوو۔ بہت خوب۔ قول وفا دے آپ بھلینی، یاریاں ونڄ تے غیریں توں ساݙے لائق نی۔ سوہݨے مصرعے، واہ، واہ۔ ونڄ کیتو ویر تے چھاں، تے توں ساݙے لائق نی۔ اے شعر بھلا پڑھسو۔ واہ، واہ۔ قول وفا دے آپ بھلینی، یاریاں ونڄ تے غیریں لینی۔ واہ، واہ۔ قول وفا دے آپ بھلینی، یاریاں ونڄ تے غیریں لینی۔ ونڄ کیتو غیر تے چھاں، تے توں ساݙے لائق نیویں۔ ونڄ کیتو غیر تے چھاں، تے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ طاہر پیار اے کوڑ نظردے، پیار دے ناں توں دل ہݨ ݙردے۔ واہ، واہ۔ طاہر پیار اے کوڑ نظردے، پیار دے ناں توں دل ہݨ ݙردے۔ میݙا ݙر ڳیا ہے ہݨ ہاں، تے توں واہ، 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 بہت خوب۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ تیݙا مٹ ڳئے دل توں ناں، تے توں ساݙے لائق نیویں۔ نہ ݙے ہݨ کہیں کوں دھاں، تے توں ساݙے لائق نیویں۔ ہو وے توں ساݙے لائق نیویں، ہائے وے توں ساݙے لائق نیویں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔